تحيسكا 4 كيلو مئتاوي تاريخ 1983 مدغامي جريو አዲስ አበባ ሆፊልካ ኤርትራን ትግራይ ነህናጭ በር አሁን የደረሰን መረጃ አለ ከኤርትራ ወደ ትግራይ 38 ተሳቢ ትጥቅና ስንቅ የጫኑ ወደ ትግራይ ድንበር ጥሰው ገብተዋል ግደፍ ምሻዕቢያ አይዋጻካኒው ከጸልሉኻዮም ተባሂሉ ተማዒዱ ኒማራት አሚኑ ነታ ነገር አቲዋ እኖ ሕጂ ረኺብዋ سلام فتواتن خورات نايز مدرز تخطاتلتي هما يتصرح لو انهم زرتلمده او زهلكم نتاكلو تكور حدش دينا تتحدنا قريناينا نسچان حدشتم كلهم لايك شير سبسكرايب غاري ترسو زي فيديو من تالا كل ستباطح لايك غار جمرو تحيسكا 4 كيلو مئتاوي تاريخ 1983 مدغامي جريو አዲስ አበባ ሆፊልካ ኤርትራን ትግራይ ነህናጭ ዝቡሙሉ አዲስ አበባ ተሰርሕ ዘሎ ሙሉ ኣብ ትግራይ ናብ ኤርትራን ከም ዝስራሕ ምግባር ድሕሪ 10 ዓመት ትግራይ ሀገር ምግባር ሕጂ ከምዚ አልካ ሃምስ ኢትዮጵያ ተፋታህ በር አሁን የደረሰን መረጃ አለ ከኤርትራ ወደ ትግራይ 38 ተሳቢ ትጥቅና ስንቅ የጫኑ ወደ ትግራይ ድንበር ጥሰው ገብተዋል ወደ ትግራይ ክልል አሁን ገብተዋል ይህ ደግሞ እንደ ሀገር ሉዓላዊነትን ጥሰው በኤርትራ የበላይነት በትግራይ ህወሓት ፈቃጅነት ለፌደራል መንግስት ጋር ለመዋጋት የሚሆናቸው ስንቅ ጦርነቱ ትግራይ ውስጥ እንዲሆን ጦርነቱ አማራ ክልል ውስጥ እንዲሆን ወደ ኤርትራ ጦርነት እንዳይኖር የአሰብ የምጽዋ ጥያቄ እንዲቆይ እንዲዘገይ ለማድረግ ህወሓት ከሻዕቢያ ጋር ተባብሮ በሚሰራው ስራ ለስራው ይጠቅመናል ያሉትን 38 ተሳቢዎችን አስገብቷል በዚህ ሁኔታ የፌደራል መንግስት በሚሰጠው አጸፋዊ ምላሽ የሚሸበረው የሚጨነቀው የሚሰደደው ትግራይ ክልል ያለ ወጣትናት አባት አረዊት አዛውንት ነው በድርቅ እየተሰቃየች ስላለች ትግራይ የማይጠቅም 38 ተሳቢ መግባቱ ለትግራይ ወጣትም እናትም አባትም ህፃናትም ሆነ ለእንስሶ መኖም የማይሆን ነው የኮታስ ወደ እሳት የሚቀይር ወደ ጦርነት የሚመራ ትግራይን የጦርነት አውድማ የሚያደርግ የሁለቱ ጽምዶ ተጠናክሮ መቀጠሉን የሚያሳይ የሁለትዮሽ ግንኙነትን ሊያጠናክር በማሰብ 38 ተሳቢን አስገብቷል ይሄ ደግሞ ለትግራይ ወገኔ አይጠቅምም ልክ አይደለም የጦርነት አውድማ ለማድረግ እንጂ ለትግራይ ህዝብ ታስቦ አይደለም ብዬ ማሳሰቢያን በዛው መስጠት ወዳለው ታንኪዩ ግደፍ ምሻዕቢያ አይዋጻካኒው ከጸልሉኻዮም ተባሂሉ ተማዒዱ ኒማራት አሚኑ ነታ ነገር አቲዋ እኖ ሕጂ ረኺብዋ ዓበድ ቦዱ ወግዓው ገይርዎ ይርከብ ሻዕቢያ ብስቕታዮም ሻዕቢያ ብስቕታዮም ሰብ ዘጸልሉ أنا مجم نزا سق كما يخلوا قرن ديزبلني ود بشاشة كاب غازيت أنياتات ناي تلفزيون إثيوبيا نلعلي بمزحنا بالتلفزيون نغربا تمدره شعبيا سق أتنشن كركب بسم إيرتران تلعلي شعبيا سق بحر انتبل السق عزم اندبل السق بوبو قرب عقل الناس ببا حجي شرقو دربيو كم قول عقودنا نعراس براس مبال دريفاتو النهب اشال بشاشا شعبيا خمزي ملسلون اغنور خمز خطوط ونفلتي سلامن تايدا مليون جيزي الزاربان لون تيلكم اتتارجيت نير تراي كونن دقحاو بوي ناب هزبي اثيوبياي ود بشاشا نزبي اثيوبيا مزارب اجندا يزو بوزلو استات 3 عامتات كينات الليل انا دما كينات يلن يله كينات دما اي تجبرن اتي كينات اللو زبل بزي قبر زربا طراي مسكونه بزربا عفو مايزمله قله اليت اثيوبيا ما اسداي نزع حسب كنصالنا الى حتت بحرياوني عسب زربا طراي كوينا مسترفت حجي مصوع كبل جميرلو دحريو دهلاك كبلي دحريو نابورت سودان سواكين النابلة سويز كانال بزيو بوبي لغاتفي قتلوا أبقوا داي أفرق بحر 5 سعب مقلتي هيبو For a nation like Ethiopia
with over 130 million people. كم إثيوبيا زبلت هاجر لعلميتن 30 مليون حزب زلوا استفلالي أف دقتات بحر خلوا يبا زي أمر رجال زلاق معباله وصان قدلو بزمنت بسلامة ونايم تحجاز مقدماته وناي أف دق بحري أبكو تباو عبيت إثيوبيا كرنا أفريقيا وصان قدلو خبل تسمعوا into long-term stability and prosperity in the Horn of Africa. سرعة بشاشة مريتا وحدنة الأولى ونت هجرات تحس سرام مجلس بسفح خجاوح كريموي نوكلت زبي إثيوبيا ذهبوا من الزودة يتعاس كم إسرائيل نقوبطات قولان زحزتو نحنا ونكيح بحرق نحزول لنا قبل وانت سمعنيرو السرام زربا صيل كاز حلة فايكونا نعسب بحيلي أكال إثيوبيا خجبراز وقوسا قوسو زلو نايكوينات أجندا أكالوي إذن ما أب تاريخ تمزجي بلو كابزي كلنا محراس نتقارو نمارهم عدكم تفتحنا يومين الزبل استراتيجي وسير استراتيجي زي أرخينا نذا استراتيجي زي أختقولوا شمون تفانو نفسي أبزام نقلم نديهم زوم شمون تفانو برات الناقزوم 10 دقيقة تقارو سريعهم كابزي كسع الدقرات كسع حوزين كاب غوندر مسرته سرته لاين كسع حمورة أي من أقسم بأدي زمن غيرو شقطة عاتيو مقالة ما يشوز خيد لاين زرقهم شمون تميت السسان كتكنا وسيلو شمون تيهم فانو بزي عايزنا بإيد بإيد مشتم 10 دقيقة اليوم انديو كاب فيدرال سواد مزيم حق زمنا إن عايزنا زي يوم نخفت تحت وهيلو بيت مأسرت اللوم تبعيلنا وعبينا أسيرنا عب تحت مريت من يغفق أديونا نأسر وزي كيدس عري بقى تبينو وزي مستعوجة سنر وهم تبعيلو كيدو زي كوي قد منظر كاب إرترا جميو تغراي رقيسو ليبيا زعبتو بساسو عبتو يمن زعبتو حليمو سعود زعبتو لاين أبزو زعبتو ساق ناس خودو من أسح يزنهم أنتم عالتهم زلقوا بتكالاتنا يمسوا دحال موداتو تطو بينا يمسوا دوراينا تطو أي كألا كأرز الله نقر الله كستوها خلص الله نقر الله سلازي هذا الحكي حتى تجباري بزول استوائي كي سامين قالت حمد الله 100 ب100 الفلطينة ملكوع الفلطينات حسدون الفلطينات فتصامي يون كي ترى الفلطينات لا يتغرى مريت مشان ما يمقل مريت مشان 80 حدا دلالك 80 حدا دلالي أمونغو دلالن أمونغو غزان أمونغو مريت من حدر تمسك يوز كبر مريت مشان حزبنا هاجن ينقلقع نبرتو يصير دوم مبالس نونو غزي ابز مدايزنا حزب حاجز كنركب دلين انا حزب نزارب زلنا نا حزب عامو تقام دلين انا نزارب زلنا